تو دانا میزبانی ءِ جمعیت طلباء اسلام ضلع نوشکی ءِ تننگانے۔ تو اینو واپس ای پاوہ پریس کانفرنس نا مطلب ہندادے کہ جمعیت طلباء اسلام نا کہ ہرا 50 سال پورا مسنو کہ دافتا خوشی ٹی مرکزی طور پر ہم، صوبائی طور پر ہم، ضلعی طور پر ہم جلسہ و جلوس آک مننگ ءُ۔ اور 22 اپریل ءِ جمعیت طلباء اسلام ضلع نوشکی اعلان کرینے، 22 اپریل بروز اتوار صبح 9 بجہ غا میر گل نصیر خان چوک نوشکی نا تہٹی ہم ہندا سلسلہ غاتان اسہ سلسلہ جمعیت طلباء اسلام نا 50 سالہ والا مریکک۔ 22 اپریل بروز اتوار صبح 9 بجہ میر گل خان نصیر چوک نوشکی ءِ۔ ضلع چاغی ءِ، ضلع خاران، ضلع مستونگ اور ضلع نوشکی اور دانا صوبائی قیادت اور بقایا صوبہ بلوچستان نا ایلو کل نن کارکن آتے جمعیت طلباء اسلام نا دعوت تسنن کہ او دا جلسہ ٹی شرکت کننگ کیر۔ مرکزی رہنما تا کس بریک، مولانا فضل۔